قلت لهم والله قبل احنا كنا نقولوا، احنا قبل نقولوا مش نوليو كي اوروبا. انا مش نقولها بكل صراحه وهذا على مسؤوليتي. تو اوروبا تقول ان شاء الله نكونوا كالمغرب. À ce point. Ah oui, il faut y aller. شو الناس اللي تحكي من عدم، يلزمكم تمشيوا وتشوفوا معناها الخدمة اللي صارت والواحد اللي صار والرياضة ايش عملت، البنية التحتية معناها من كل جوانبها. خويا، هنيئا للمغاربه، بارك الله فيك سي محمد اللي vraiment استدعيتني باش شريت معناها، وهذا فخر فخر للناس الكل. طلياني، وين مشيت انت؟ والله مشيت المغرب، المغرب. شو تعمل في المغرب؟ مشيت المغرب، جاتني صور الطلياني. جات استدعاء شخصي من الاتحاد الملكي لكرة القدم المغربية باش نحضر في الجوائز اللي تعطاها كل عام، الكاف، كاف Awards 2025. كانت حفلة خارقة العاده. فاول مرة الحق نحضر ونشوف معناها نجوم الافارقة الكل وكبروا ولاو كيما ايتو كيما الاخرين، برشا حوايج، فهمتني. هنا مع رئيس الفيفا كان حاضر، هو رئيس الفيفا كان حاضر. وهنا مع تعرفوه عاد. باريس. يعطيه الصحة، ça fait longtemps que j'ai quitté بيين، bon مازال ما يعطيه الصحة ونسلموا عليه. ما الذي قلته مول الهمهمة؟ لا، حلوة هذه، عندنا مدة. الهمهمة عم جاي كي ال PSG. وفما باتريس موتسيبي رئيس الكاف. هذه رئيس الجامعه. هذه رئيس الجامعه، نقعدوا دار من تالي، والله سي معز، ولا سي معز قلت له، فهمتي ولا؟ والحق بعد قدمت له الواحد félicitations pour le match نتاع اللي عملناه مع البرازيل خارق العاده. فهمت ولا؟ وقال لي هذاك عاد شكون ما يعرفوش هذاك يا سيدي، c'est une légende, voilà. Judoka. Judoka هذاك كان عنده 11 titres champion du monde. C'est une légende. تيدي رينير. رينير. تيدي رينير، 2 متر ونعرفش قداش و191 كيلو. Judoka. انا بالنسبة لي انا c'est un événement نشوف فيه. عنده des clés في الجودو نتاعو هو. نتاعو هو. Malgré ça وكل كابتن متكسل عليه. لا ما شو يا كابتن. طيحت بالضربه القاضية. لا خويا، شو هذوما les grandes vedettes راهو التواضع يحشمك على روحك، فهمتي؟ هو زاد فرحان، قال لي non non مش فيني ونعرف شو كذا pour la photo، pour moi ça fait. وهذا انا حسين journaliste نتاعنا في قطر، يعطيه الصحه، فهمتي؟ هذا هو كان مستاذن، فهمتي؟ هذاك اللي من تالي موريتاني صاحبنا، فهمتي ولا؟ فهمتي ابراهيم، لا لا، ابراهيم ابراهيم ابراهيم، فهمتي ولا؟ زاد هو موجود. وانا هنا نشكر سي محمد مقروف، سي محمد طونجي وبعديش سي محمد مقروف le porte-parole تاع ال fédération marocaine royale plutôt de football اللي معناها استاذني شخصيا، بارك الله فيه، فهمتي ولا؟ صح. والله العظيم. تحية لي، خاطر كانت الدعوة الدعوة شخصيا. انت قريتها. من الجامعة المغربية لكرة القدم، الدعوة فيها سعادة الكابتن خالد حسني. والله يعطيهم الصحة. C'est une fierté. Une fierté. وانا on est fiers de toi. وانا والله شو. ومحلاها طلتك عليه. طلتوا. زاد وانا الحاجة الباهيه. البوردو. اي. ما شاء الله عليك. واش نعمل كيك هو ناس ديوان، انا مراسل ناس ديوان، خسارة واحد كي معناها رب عليه، كنت مش نعمل له هكا. احكي لنا بربي الشوفير. والله الشوفير اللي جابنا، خاطر احنا في الرباط من كازا وكذا، باش قال لي انا نتبع فيك من بيين وكذا، قلت له ça fait longtemps. وجيت انا خدمت في المغرب غاديك pendant une année في les spécialistes، mais جاب عرب Canal Plus. donc هو قال لي راني نسمع في الديوان. بعد طلعت للبيت تاعي بالي قلت اسمع ليه ناس الديوان يسمع فينا. قلت له بعديش هبطت من البيت نجري باش نلقاه، باش نعمل له تسجيل ونعطي الاسماء ويعمل جو معاكم. روح. روح، كل يوم نجد عليه روح. Bon هذوما بعديش مشينا، شو وقت واحد يعرف يحب يتكلم على حاجة يلزم يمشي كيفاش نقولوا للقلب الحاجه. تو استاد الناس الكل تعرفوا استاد c'est autre chose. هذا stade je crois مولاي عبد الله في اسمها في bon الرباط فيها أربعة، في هذا عملوه في 8 أشهر، هذا 8 أشهر، هذا عملوه في 8 أشهر. استاد الثاني تاع مولاي الحسن عملوه في 8 و9 اشهر. واستاد الكبير هذا، استاد الكبير تاع مولاي عبد الله هذا عملوه في عامين. قديش؟ 67 ألف متفرج. متفرج و100 loges و100 loges، واسمع، تكنولوجي سامحوني كلمه، معناها شوف والله بالحق. Préfabriqué. لا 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 كابتن، لا كابتن، مغاربه، كلهم مغاربه، des ingénieurs. 10000، 10000 ouvriers. 10000 ouvriers باش عملوا في عامين. باش تشوف هني فكرة الطبيب، هني فما جناح طبي، هذا بيت عمليه، بيت عمليه، فهمت؟ بيت تاع عمليه، فما بيت نتاع اسمها هذيك وقت كتبتها انا، فهمتني، défibrillateur هذاك نتاع الواحد، وفما قاعة نتاع الانعاش، وفما قاعة نتاع الراديو ما عندهمش. وفما les radios والواحد الدنيا هذاك ما نجمش ندخلوا له خاطر فيه الواحد. شو عندك كل ما معناها شيء غريب. نقول لكم انا ما نجمش نحكي لكم الشيء اللي ريته في وسط الاستاد، في وسط الاستاد، معناها c'est quelque chose d'extraordinaire. هذاك bon gazon، وهذاك ال gazon كله hybride، وال matériel نتاعو انا كنت نقرا عليه يا اخي، ريتو ال matériel ce sont معناها كل شيء robotisé، معناها tondeuse robotisée، les lignes، ال traçage robotisé، robot يعمل لك الواحد 12 سنتيم يجيب لك قد. احنا هنا في تونس تعمل هكا، شو بحذا ال centre يعمل هكا زيكزاك، هنا hors-jeu، غاديك مش hors-jeu، فهمتني؟ والفار يدخل بعضه. donc شو نقول؟ ومشيت، وحاجه خارقة العادة اللي اكتشفتها، مشيت لل complexe محمد السادس في غادي، اللي هي le siège la fédération royale، la fédération de football. اي قداش سيدي الوحدة نتاعها؟ قداش؟ 39 هكتار. جابونا هذيك نتاع الجولف ندوروا بها، 39 هكتار. Chaque jour، اسمعوني اسمعوني باش تعرفوا شنو راهو التألق والنجاح، راهو عنده ثمن، ما هو شكاك ماتش واثنين. هذوما عملوا assurance vie على التألق المغرب، انا نقولها بكل صراحه، فهمتني يا سيدي؟ 39 هكتار، شو اللي فيها؟ فيها اوتيل هذاك l'équipe A، hôtel U17، hôtel U20، hôtel وقت الاوتيل شو معاه كل شيء، معاه الجناح الصحي ومعاه ال piscine ومعاه كذا ومعاه ومعاه ومعاه. توا يبنيو في صاله زاد غادي في ال complexe تاع ال fédération، يبنيو في صاله نتاع باش يعملوا زاد عمليات فوريا غاديكا. وانا ريت des athlètes.